سلام فاميلانس كمين يوم مامي أني أتقم بخمس عينات فيديو بزح مع تنا كعلين قالنا لو مع تمليسنا تراهينا لنا فاميلانسنا لايك ناشر سبسكرايب نقاركم كترسو قاع بصحنا بصحكم ني هوسانا نوشعنا ماتي أمارنا هوسانا يلهن تقرين عدم نوشعنا بسلام بصحكم بصحنا نابرنا مدهنا جميلين إنا كذي مدهنا لنا عموتو عدوا سيلس إنا ديونا إنا فاميلانس أقاتامي ليتي بسأل مسألة ديونا إنا قاتامي تخطى الله يا عرض لهم إنا أو بعتنا إنا تعطوت الله إنا قالي صنع لكم إنا أنا فاميلانسنا لايك ناشر سبسكرايب مقاركم كي ترجعوا لما لا حزب كريستيان لما هوسا أنا بسلام وصحكم أبصحنا يلو لكم نفوتم إنا فاميلانسنا لايك ناشر سبسكرايب لا كركم لا بوزي سب كم لا ورويهم هوسا أنا مالتي مالت مهانو حنتينيا ملأختي الساعة اسمعكم من لسينا دحان صنعو እሁድ ሆሳዕና ይባላል። ሰኞ አንጽሖተ ቤተ መቅደስ ይባላል። ቤተ መቅደስን በጅራፍ ላነጻበት ቀን መታሰቢያ ነው። ማክሰኞ የትምህርት ቀን ይባላል። ጌታ ሰፊ ትምህርት ያስተማረበት ቀን ነው። ረቡዕ ምክረ አይሁድ ነው። አይሁድ የተማከሩበት ነው። ሐሙስ ጸሎተ ሐሙስ ነው። ጌታ አብዝቶ የጸሎተ ሐሙስ ዕለት የጸለየበት ጊዜ ነው። እየሰገደ አባቴ እቺ ጽዋ ከኔ ትለፍ እያለ የሞት ጽዋ ከኛ እንዲያልፍ እሱ የሞት ጽዋ ከኔ ትለፍ እያለ የማይፈራው ፈርቶ ቅዱስ ሳዊሮስ እንደተናገረ ሰውሰ ይፈራ እግዚእነ ሚታተተ ፍርሃት ምኔነ እሱ ባይፈራ ኑሮ ፍርሃት ከኛ ባራቀልን ነበር። ያ ፍርሃታችን በፍርሃት ካሰልን፣ መሸሻችን በመሸሽ ካሰልን፣ ለቅሷችንን በለቅሶ ካሰልን፣ እየወደቀ እየተነሳ ውድቀታችንን አስወገደ። ከጸጋ ተራቁተን ነበር፣ እርቃናችንን ከደነ። ተጠምተን ነበር፣ ተጠማው ብሎ ካሰልን። ነፍሳችን በሞት ተቸንክራ ትኖር ነበር፣ ተቸነከረ፣ ተሰቀለልን። ሞትን በመስቀሉ ሰቀለው፣ ዲያብሎስን አጠፋው። ቆላሲስ ምዕራፍ 2 ቁጥር 14 ላይ ወበመስቀሉ ቀተሎ ለጽል በመስቀሉ ጥልን አጠፋ አፈረሰ እንዳለ የጥል ባለቤት የሆነው ዲያብሎስን ጠርቆ ከመንገዱ አስወግዶታል። ከዚህ በኋላ ለልጆቹ በር ከፍቶ መስቀልን ምርኩዝ አድርጎ ሰጥቶን በመስቀሉ ምርኩዝነት ገሃነመ እሳትን እንድንሻገር የሕይወት በር ከፍቶልናል። የንስሐ በር ከፍቶልናል። በፈያታዊ ዘይማን በኩል ይቅርታውን ሰጥቶናል። ቤተክርስቲያንን መስርቶልናል። በጦር ተወግቶ ቤተክርስቲያንን ሙሽራውን መስርቷታል። ከጎኑ በፈሰሰ ውሃ እንጠመቃለን፣ ከጎኑ በፈሰሰ ደም እንቆርባለን። እንዲህ አድርጎ በጥምቀት በውሃው አጥምቆ በደሙ ቀድሶ አቁርቦ ልጆቹ ገንዘቦቹ አድርጎ ዓለምን ሁሉ ገንዘቡ አደረገ። የጠፋውን አገኘ፣ የዛገውን አጠራ፣ የሞተውን አደነ። ክርስቶስ ለዓለም ድህነትን ሰጠ። ሕማማት የተባለበት ምክንያት ለዚህ ነው። በሕማማተ ሥጋሁ ቤዘወነ ስላለ በሥጋው ሕማም አዳነን። سلام سلام فاميلانس تمليسنا تراهينا لنا كم زر سمعنا ينا نابونا أبا قول كده تمتي تماهنا متينا لنا نم فاميلانس حمامة تايم مهانو زمن تمتي أمهرنا أبونا لبنا قاليو تسمعنا لنا ما فاميلانس زي فيديو زي لايك نشر سبسكرايب لا كركم لا بزح أوزح لهم فاميلانسنا تعمي يعني اللي لانكو لايك نشر سبسكرايب قرقم أبصح لي وعصحكم أبصحنا برجع مدمر أول علىهم دم حتى الملأخت نياتنا معتيو توضح لي تون للدواي وعصحكي وعصحنا ما زري